بے جان میں آ جاتی ہے، ان کی جالی جو کبھی دھیان میں آ جاتی ہے، جان جیسے دل بے جان میں آ جاتی ہے، ان کی جالی جو کبھی دھیان میں آ جاتی ہے، بیٹھ جاتا ہوں مدینے کا تصور لے کر، خود بخود تازگی ایمان میں آ جاتی ہے، بیٹھ جاتا ہوں مدینے کا تصور لے کر۔ حضرات وقت بہت کم ہے اور ایک لمبی فہرست ہے، میں بڑے ادب کے ساتھ، ملک ہندوستان کا بہت ہی عظیم لہجہ ہے جس کے بارے میں یہ مشہور ہے کہ پرائے فکر کی چوری کبھی نہیں کرتا، یہ شعر اپنے لیے خوش شکار کرتا۔ ورنہ حالات یہ ہیں کہ شاعر میں اور شعر میں ایک بحث چھڑ گئی، جس بحث کا لطف اٹھائے ہوئے ہیں ہم۔ شاعر تو کہہ رہا تھا کہ ہم نے کہا ہے شعر، اور شعر کہہ رہا تھا چرائے ہوئے ہیں ہم۔ شاعر تو کہہ رہا تھا کہ ہم نے کہا ہے شعر، اور شعر کہہ رہا تھا کہ چرائے ہوئے ہیں ہم۔ لیکن وہ لہجہ آپ تک پہنچ رہا ہے، میں بڑے ادب کے ساتھ، جو اچھی طرح سے جانتا ہے کہ وہ غزل ہے کہ جہاں سب چلتا ہے یہ میاں نعت ہے اور اس میں ادب چلتا ہے۔ ذرا بول دیں سبحان اللہ۔ وہ غزل ہے کہ جہاں سب چلتا ہے یہ میاں نعت ہے اور اس میں ادب چلتا ہے، یہ مدینہ ہے اسے مصر کا بازار نہ جان، کہ یہاں حسن نہیں حسن طلب چلتا ہے، یہ مدینہ ہے اسے مصر کا بازار نہ جان۔ آئیے خیر مقدم نعرے تکبیر رسالت کی فضاؤں میں حضرت شہنشاہ ترنم شارع اہل سنت اختر پرواز حبیبی کیا کرتے ہیں نعرہ تکبیر۔ ذرا پوری زندگی کے ساتھ بلند آواز سے نعرے کا جواب دیں، نعرہ تکبیر، نعرہ رسالت، فیضان غوث اعظم، مسلک اعلی حضرت، نظامی کانفرنس، علماء اہل سنت، نعرہ تکبیر۔ زاہدوں کی سانسیں بھی اس طرح نہیں چلتی جس ادب سے چلتی ہیں آندھیاں مدینے میں۔ آفاق کی تصویر بدل دے، یہیں سے شروع ہو جائے آپ بدل دے، جب میں اشارہ کروں سمجھ لیجیے سبحان اللہ کی ضرورت ہے۔ کہ مصطفیٰ وقت کی تصویر بدل دیتے ہیں، مصطفیٰ وقت کی تصویر بدل دے، تصویر بدل دے مصطفیٰ وقت کی۔ مصطفیٰ وقت کی، مصطفیٰ وقت کی تصویر بدل دے۔ بہت اچھا بھائی، ماشاء اللہ ماشاء اللہ، ایک اشارے سے، ایک اشارے سے تقدیر بدل دے، ایک اشارے سے تقدیر بدل دے۔ اگر لگے کہ شاعری ہو گئی ہے تو دونوں سے نمازیے گا۔ ذرا پورا مجمع مسکرا کے کہہ دے سبحان اللہ، اور ذرا زور سے بولے سبحان اللہ۔ کہ اشارے سے وہ تقدیر بدل دیتے آپ تو، آپ تو، آپ تو آپ ہیں جب آپ کے یہ ادنا غلام، آپ تو آپ، آپ تو آپ، آپ
आप तो आप हैं जब आप के ये अदे आप तो आप या रसूल अल्लाह या हबीब अल्लाह आप तो आप तो आप हैं जब आप के ये अदे आप तो माशाल्लाह माशाल्लाह बहुत अच्छा भाई वाह वाह बहुत अच्छा भाई जिंदाबाद माशाल्लाह भाई जिंदाबाद माशाल्लाह पूरा मजमा मुस्कुरा के कह दे सुभान अल्लाह। उलमा इकराम फरमा रहे हैं कि दोबारा पढ़ दिया जाए शेर को, पढ़ दो पढ़ दो पढ़ दो, तो पूरा मजमा जी लगा के ललकार के कह दे सुभान अल्लाह। आप तो आप तो आप हैं जब आप के ये अदे आप तो आप आप तो आप तो आप तो आप जब आप के ये अदे तहरीर बदलते इसलिए मैं मक्ता पढ़ने जा रहा हूँ। बहुत अच्छा भी अख्तर भाई माशाल्लाह माशाल्लाह, क्योंकि मुझे वक्त भी देखना है और अपनी औकात को भी देखना है। पहुंचाता हूँ मक्ता पहुंचाता हूँ। जरा मुस्कुरा के कह दें सुभान अल्लाह। हाँ और जरा जोर से बोल दें सुभान अल्लाह। एक इशारे एक इशारे एक इशारे से हो तकदीर बदल देते हैं। चलिए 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 बगदाद। क्या बात है। अब वही हजरात जोर से सुभान अल्लाह कहें जो बगदाद शरीफ जाना चाहते हैं। एक चांस और दे रहा हूं, पूरा मजमा मुस्कुरा के बोलो सुभान अल्लाह। चलिए चलिए बगदाद चलिए बगदाद चलिए बगदाद के परवाज सुना है हमने। चलिए बगदाद चलिए बगदाद के परवाज सुना है हमने। चलिए बगदाद चलिए बगदाद चलिए बगदाद चलिए बगदाद के परवाज सुना है हमने। बिगड़े हालात बिगड़े हालात बिगड़े हालात बड़े पीर बदलते बेशक नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत शायर इस्लाम। बिगड़े हालात बड़े पीर बदलते बिगड़े हालात बिगड़े हालात बिगड़े हालात बड़े पीर बदल दे हैं। एक इशारे से तकदीर बदल दे
اشارے سے تقدیر بدل